فاتنا زيارة الحسين يوم الأربعين ثبت أقدامنا سجل أسماءنا بين الزائرين حسین یاب حیات حسین ای جانم فدات حسین ای راه نجات اهدنا الصراط میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات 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 میمیرم برات ای عرض کربلا خاک تو شفا مهمان آمده همراه لشکرش عباس و اکبرش سلطان آمده شدی خاک عرشیاب رسید راه کاروان مدارا کن کربلا با کودکان حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات